مباراة اليوم الحمد لله ما كانت سهلة. أنا نشكر اللاعبين على المجهود اللي داروه. بالك راكم شفتوا الملعب الأرضية تاعه كانت شوية ماشي أرضية تاع ميدان تاع كرة، من الحمد لله أنا تكلمنا مع اللاعبين وقلنا لهم هما نخرجوا بتعادل، ما خيبوناش إن شاء الله وجابوا لنا تعادل. نشكرهم على المجهود اللي داروا في الملعب. وكما بالنسبة لي ملعب كما هذا داروا مجهود كبير، وهذه نتيجة نتمناها فوز، خاطش مقابلة ما راهي سهلة. مام فريق جمعية عالم ليلى محتاج هذو لي 3 بوان وحنا محتاجين تعادل. من الحمد لله داروا لعبة اليد في اليد وما خيبوناش وجابوا لنا تعادل، ان شاء الله نشكرهم ونخموا لو ماتش الجاي تاع بارادو ان شاء الله. مي بيان سور ما راهي سهله، خاطش مام كيما يقول لك في فريقين، مام حنا كون ندخلوا للنتيجه ما نسهلوش 1 بوان، نسهلوا 3 بوان. يعني لا في الميدان تاعهم كانوا متمنين باش يروحوا بهذه 3 بوان باش يخرجوا شويه من المرتبه اللي راهم فيها. مي حنا الحمد لله عرفنا كيف نتكلموا اللاعبين ونجريوا مع اللاعبين. النتيجه تعادل انا بالنسبه لي كرئيس نتمناها، كيما يقول لك راني نحس بها فرحان. انا بانت لي فوز هذا ماشي تعادل. مي ان شاء الله دروك نخموا ان شاء الله على دو تور ونوصلوا بخير، ونخموا على المقابله تاع بارادو ان شاء الله، ويزيدوا يديروا مجهودهم ويفرحونا ان شاء الله. مي مدرب اليوم مدرب انا بالنسبه لي جا حواس، جا يشوف ليكيب وتدخل وكيما يقول لك ما خلاش قلبه باش يجي غير باش يشوف ليكيب. تكلم مع اللاعبين ودار معاهم رينيون كي البارح كي اليوم، وعاهدوه قالوا له ان شاء الله نخرجوا بنتيجه، وخرجوا بنتيجه. خمم باش يكونوا بخطه وتكلم مع عيسى كينان ودخلوا بخطه ان شاء الله، وديك الخطه هي اللي جابت التعادل. هذا هو الشيء نشكره. بيان سور احنا فريق حمراء توجور كيما يقول لك يحبوا الفريق تاعهم مهما كان، كيما يقول لك الشتاء ولا الثلج ولا كيما يقول لك حال كيما يقول لك صافي، هما دائما يتنقلوا مع الفريق تاعهم، معطاشين اللقب تاعهم باش جاو لنا هما ثاني الانصار بغاو تعادل ولا بغاو الفوز. من الحمد لله خرجوا بنقطه خير من والو ان شاء الله، ونشكرهم على هذا الديبلاسمون اللي ديبلاصاو معنا. الحمد لله. واش نقول لك، النقطه هذه كيما يقولوا ترضينا، وراهي كما يقولوا في مصلحتنا. ما نتخفالكش بان لعبنا خارج ديار وكنا نحوسوا على نتيجه ايجابيه خارج ديار بعد التعثر اللي تعثرنا في صطادنا 2 ماتش. الحمد لله اليوم ما يخفالكش بلي الفريق كاع كان شاب، وكانوا شبان هادو اداو مباراه جيده، وان شاء الله دوكا نخموا في مباراه تاع بارادو ان شاء الله باش نجيبوا 3 بوان في صطادنا ان شاء الله. واش نقول لهم يعطيهم الصحه والله، غير كي شفنا في ليشوفمون فهمنا بلي ان شاء الله ما يرجعوش خايبين، والحمد لله بدينا افون مالغري التيران والريح كان بزاف سير التيران، ما قدرناش كما يقولوا نحكموا نديروا التطبيقات تاع المدرب. الحمد لله كما يقولوا ريحنا بيان بلاسي ديريير، وليسونسيال 1 بوان على ليكستيريور مليحه مع ليكيب كما يقولوا الفريق جارح. Bon, tout d'abord, je vais commencer pour offrir ce résultat aux Amraois. Parce que c'est un très bon résultat qu'on a fait. C'était très difficile, le terrain, le vent, l'effectif. Mais les joueurs, il faut les féliciter, ils ont été des hommes sur le terrain. C'est dommage, on aurait pu gagner le match parce qu'on a tapé sur le poteau. Et voilà, avec un très bon match de tous les joueurs. Oui, très difficile. C'est pour ça que c'est un très bon point à l'extérieur. Et maintenant, Inch'Allah, il faut bien se préparer contre Paradou. Les supporters, on leur offre le match nul. On est content pour eux et on a hâte de les retrouver. A besoin des supporters à Zabana. Le contrat, pas de problème. Ma fille Mouchkila avec Mimsio, avec Boba, il n'y a jamais de problème. بون السلام عليكم. ما يخفلكش مقابله تاع اليوم وين كانت صعيبه علينا بزاف، ولعبنا امام منافس جريح. وين مقابله تاع اليوم كان علينا نحققوا الفوز، مي ربي ما كتبش حققنا 1 بوان بزاف علينا. ان شاء الله نخمو في مقابله تاع بارادو ان شاء الله. اكيد النقطه هذه تاع اليوم غادي تطلع لنا بمعنويات، باسكو جينا كنا فتنا في لاسيري شويه ديفيسيل، مي الحمد لله يا ربي نخمو في مقابله جايين باش ان شاء الله نتقدموا في الشامبيون ان شاء الله. انصار تاع مولوديه توارن ما يخفالكش توجور يديبلاصوا معنا وين ما نكونوا، والحمد لله يا ربي اليوم كي جاو ما خيبناهمش، وان شاء الله رجعوا فرحانين ان شاء الله. La dernière minute, notre gardien a fait aussi un bon arrêt. Donc match nul mérité, mais un match difficile sur un terrain très difficile avec beaucoup de vent.
Nous, on avait une équipe très handicapée par rapport à ce qu'on pourrait faire. Donc c'est un bon résultat pour le MCO. C'est un adversaire valeureux, qui a beaucoup de cœur, et c'est un adversaire qui a tout donné. C'était un adversaire coriace quand même. On avait eu un petit peu de chance, on aurait pu gagner avec le poteau. Mais c'est vrai, ce que vous dites, c'est très vrai. Bon, écoutez, nous, de toute manière, dans une situation comme celle-là, terrain difficile, le vent, 5 joueurs en moins, c'est beaucoup de choses pour nous. On avait une équipe un petit peu bébé, au milieu et devant, et puis expérimentée derrière, c'est vrai également. Donc on a choisi d'être très solide, ça nous a bien réussi, mais c'est très important de ne pas perdre un Mila, c'est très très important de résultat pour le MCO aujourd'hui. Donc je ne peux pas, je me dois d'abord, puisque c'est la 3e fois que j'arrive au MCO, et pour mon premier match, chaque fois on fait de très bons résultats, ben, tout d'abord, si vous me permettez, je voudrais offrir quand même ce résultat aux Amraois, en leur disant qu'on a besoin d'eux contre le Paradou, parce qu'on aura un grand match. Et les joueurs aujourd'hui ont montré qu'ils mouillaient le maillot du MCO. Voilà, j'espère qu'on sera reparti pour une belle histoire et que cette saison, Inch'Allah, on arrivera à faire quelque chose de beau. Le résultat positif, parce qu'on n'a pas gagné, mais le résultat positif de tout cœur pour eux. Je vous remercie, messieurs. Bon, salam alaikum. Je pense que c'est la meilleure prestation de la SAM depuis le début du championnat. Je pense que même l'adversaire nous a un peu facilité la tâche en se basant sur un bloc défensif très bas. حاولنا عدة مرات خلقنا عدة فرص. لو تيران ما يخفالكمش باللي يعيق شويه اللعب، لكن اراده اللاعبين يعني من ديل ديبي on a essayé à tout prix de remporter les 3 points. On a créé plusieurs occasions. ما يخفالكمش par rapport à ma petite expérience, j'ai joué déjà ces situations auparavant avec des équipes où des fois الله غالب كي تكون في بوزيسيون كيما هذه في لو كلاسمون، الله غالب دي فوا ما تحبش تدخل كيما اليوم بليزيور اوكازيون وين ما تقدرش تدخل. واش غنقولوا حنا نحاولوا نعملوا مازال 11 ماتش on essaie de travailler pour sortir de cette zone ان شاء الله. صراحه انا ما كنت موجود ديجا هنايا نقولوا مي باتنا انا نعرفوا سي ان ستاد ميور كو هدايا بوتات يقدر يخلينا يعني نبراتيكي ونبو فوتبول فوق ارضيه مع ميداننا مع جمهورنا. سي فري كو سي بيان مي دي فوا اكشت دي فوا بوتات لي زوكازيون اللي يطيحوا لنا داخل 18 مات بوتات سي اون بيلوز ميور كو سا بوتات اون بو ماركي ضد مدية واليوم كيف سي الميم ان بو سيناريو. بوتيت اليوم كنا احسن بليس دوكازيون كو مدية، الله غالب. سي سيتياسيون قلت لكم يعني او نيفو ديتا ديسبري دي جوار كي تكون في بوزيسيون كيما هادي سي تري ديفيسيل سورتو كون تو كومونس ا راتي اون اوكازيون ديريير 1 2 3 صعب. المهمة نفسيا مارغري كو صراحة حضرنا لهذه المقابلة من كل الجوانب، تكلمنا مع اللاعبين، لكن يعني لو سيندروم هذاك تاع سيور نوتر تيران الاخفاق هذاك تاع تخرج ماتش نيل ولا لا سيرجي سي لو مونطال دي جوار سورتو ان دوزيام ميطون وين بدينا نسرعوا ديفون لي بيت. الله غالب هذه هي الواحد يكون عنده الكوراج وكسوا اداره ولا اللاعبين ولا طاقم فني يكمل يعمل في هذا باش يخرج فريق من هذه الوضعيه ان شاء الله.